انشاءاللہ۔ اپݨا کٹھے تھیندے ہیں۔ انشاءاللہ سارے نال اساں بھائیوال ہیسے۔ تے ڄلدے پئے ہیں مزید ملتان، ملتان تک ݙکھیندے ہیں۔ ٹھیک ہے نا؟ اے یار، تے جلسہ انشاءاللہ ملتان ونڄ اپڑسی۔ عمران خان دے جلسے تے انشاءاللہ سارے اساں۔ عوام دا جذبہ، جلوس نہیں جھلیندا پیا جذبہ۔ عمران خان دا اتنا جنون ہے، اتنا وہ ہے ماشاءاللہ۔ کتنی دیر تھی ڳئے تے گاݙی آندے پئے ہن ملتان، انشاءاللہ اڄ سارا بھریج ویسی عمران خان دے جلسے وچ۔ تے سارے پڄ آؤ، اساں وی آندے پئے ہیں، تساں وی پڄ آؤ انشاءاللہ۔ تے ٹھیک ہے، ہݨ اساں تساں سارے کوں مکلیندے پئے ہیں، اڳوں ڄلدے پئے ہیں، انشاءاللہ تساں سارے کوں ݙکھیندے ہیں۔ تے جلسہ ݙکھیندے ہیں، ٹھیک ہے۔ ہاں؟ گر، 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 گر۔ چھتر داری تھی۔ بھائی، یہ تساں ٹھیک ہے، ہݨ اساں تساں سارے کوں مکلیندے پئے ہیں۔ پاکستان زندہ باد تے پی ٹی I.